عباس بن سعد، سردار نصرت عباس خان چانیو، ان کے بعد مخدوم سید الزاکرین، بابا سید مرتضی شاہ عاشق یا مخدوم بابا سید عامر عباس ربانی بکھر مجلس اختتام پذیر. سارے التماس دعا برے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن ولیکن حجت حسن عسکری علیہ الصلات والسلام، صلواتک علی وعلی آبائی حضر سات فی کل سا من سوات لیلہ والنہار ولیم وحافظ قائد وناصر دلیل وعید عطا تشکنہو ارزکا تو متمتع فیہا طویل. بسم اللہ الرحمن الرحیم. یا رب الحسین بے حق الحسین علیہ الصلاۃ والسلام، عشق صدر حسین بظہور حجت، صلی علی محمد آل محمد وعجل فرج قائم. الہی ذکر پاک قبول فرما. اللہ جتنے حاضر گناہ معاف فرما، بقیت اللہ جلدی ظہور فرما، سیرتن صورتن عملن کردار اس قابل بناویں امام دی زیارت تو مشرف ہو سکے. آنکھی کروا سیدہ دے زخمی پہلو دا واسطے ہی ان آزاداروں کے کمینے دا محتاج نہ کر، اور رزق دے میں جائیں رزق بطول دے پتران دا حصہ ہوئے، اور رزق نہ دے میں ضرورت ہی نہیں ہوں رزق دی جائیں رزق بی بی دے پتران دا حصہ نہیں. بیمار دے بیماری دا واسطہ جہاں دی بیماری دا نام ہے غیرت. بندہ بڑا امیر ہے جڑا مجلس وچ حاضر آئی سطر بھی سنیے انتہائی بھی نہیں کر سکیا. میں اس بیمار دی بیماری دا نام چاہے جہاں شام جگر کھا گئی ہے. سبحان اللہ، سچ فرمایا بھائی. میں سطر دا اضافہ کرنا چاہا، میں اس بیمار دی بیماری دا نام چاہے جائیں بدماشاں دے ہجوم وچ بغیر برکے دے ماں بہ بہ کے ٹر دی. بسم اللہ سبحان اللہ. قدیمی عزادارو، یقیناً تھوڑے کلیج وچ درد ہائی تو بیٹھے ہو، اتنا بڑا وقت کٹ کے مجلس حسین ایڈی وڈی گرمی، تیری چٹی ڈاڑی دی قسم ہے میں اس غیرت دے مریض دی بیماری دے متعلق کیا دساواں، جو اے سجاد کیڑا وڈا غیور ہا، کوئی تو بیٹھا جڑا میری سطر وصول کرے سی، میں کوئی بچہ نہیں میری سطر تے غور کریں، جڑا اپنے گھر وچ اپنی ماں دے سر دا مسا برداشت نہ کرے گا، اللہ جانے ہوں بغیر تنج ماں تر دیکھی میں دیکھی ہو. کیا بات ہے، کیا بات ہے.
الحمدللہ سونے سوال ہے جڑا کہ بابا مینو وکھری حویلی بنا دے اللہ جتھے کوئی شبیر دا ماتمی وسدا ہے دنیا دے کسے کونے چ آباد ہے بیمار ہے مالک صحت دی دولت عطا فر اماد پیار دا واسطے ہی جیڑی شبیر دی شہادت دے بعد نہ شانت بیٹھ حاضر ہوئے تو حیتی سی نہ ٹھنڈا پانی پیتا زندگی مک گئی جد دھوپ تو اٹھی چھانت آئی آباد رہے اجائی تیری ہائے نہیں تھی تو میں ستر دا اضافہ کرے نا جیڑی آدھ دولت کربلا رہ گئی آدھ دولت شام رہ گئی جتھا باوے ہاں دو قبرہ بنا باوے کتنی آن دو قبرہ ہک تے لکھے ہاں معصومہ بھئی تے لکھے ہاں اصغر میں توڑ تک بیٹھے کھڑے ماتمی دا چہرہ کھڑا دے دا وین ہک کو کرے ہاں آکھے ہاں سیدہ نال سانگے مک گئے میں سمجھے سا خالی جھولی آئی ہیں خالی ولی بینیاں اللہ جنہ کنیتے نہیں عمر دراز فرما جنہ کنینے دیتے ماتمی پترتا فرما میرے عزت الویر دی محنت اپنی بارگاہ قبول فرما نال خاندان دے بھراواں پتران دے دوستان دے ہمیشہ آباد فرما چوڑا دی عظمت واسطے سا دے وارث دا جلدی ظہور فرما اس قابل بنا میں متھے لگ سکوں گناہگار ہیں تو کریم محتاج دعا ہے سا دے خالی ہاتھ واپس خالی نہ لوٹیں انہ دے عزت و عظمت دا واسطے جنہ دے صدقے کائنات بنائیے سا دے دعائیں مستجاب فرما اللہم صلی علی محمد آل محمد و عجل فرد دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات بلند آواز محروم دے الویرا سے بھی ہاں
करके सलवा वाला हसन ਟੱਪਦੇ ਮਾਹੌਲ ਜ਼ਰਾ ਤਬਦੀਲ ਥੀਂਦਾ
فلانی مجلس نہیں، اول تو لے کے آخر تک میری ہر چہرے چ نگاہ ہے، تیری منت بھی کرے نا۔ میں حیران ہوں اس بندے تے جیڑا بندہ جنت دے ماحول وچ بیٹھ کے جنت دا خریدار نہیں بندا۔ منت ترلے والی بات نہیں۔ اچھا بسم اللہ، نعرہ ولایت علی جناب، جنت جاگیر حسنین دی ہے، اے جنت جاگیر حسنین دی ہے، ساکو دسیا رسول خدا ہے، ایک ماتمدار حسین دے راسن کیتی زہرا حسین دعا دعا، اور جدا ماتمی پہنچ دے قبر دے وچ، ٹھیک ہے، جدا ماتمی پہنچ دے قبر دے وچ اندھی شام چواؤں دی مائے بی بی آدھے نا گھبرا میں دے ویر دا ماتمی اسا آ گئے ہیں بے۔ واہ بھائی واہ، سبحان اللہ، صحت دی دولت ہوئے پوری اترے نال خاندان دے آباد رہو، ان ذکر دا صدقہ مالک صحت دے وے۔ غور ہے میں کچھ بیان کراں، حاضر بیٹھے ہو تائید کرے سو ہاتھ سو، پھر میں پتہ لگ سی بے سارے حاضر بیٹھے ہیں۔ اللہ تیرا مقدر کے دا چنہ بنائے، اللہ تے کو حادی عطا کی دین، سارے دے سارے اللہ محمد عطا کی دین۔ لیا مہربانی تیری، تھوڑی جتنی تھکاوٹ ہے کو تھوڑا جتنا بحال رکھ سیں تو دو چار سترہ مہینہ دے گوشت گزار کر۔ کیا مقدر ہے قوم شیعہ دا جو اللہ نے سکو علی جیسا امام عطا کیتا ہے، بولو کیسے حاجی ویرن، میرے عزیز، میرے بزرگ، میرے برا، سارے دے سارے محمد، سارے علی، جیڑا بندہ اج نہیں بولا تیری جوانی دی قسم ہے سارے سید، بولو سطر دا ویرون اضافہ کرنا چاہنا، جے بندے حاضر ہوئے تا اس تو بڑی سطر آدھا سارے اللہ بے آئے بتا کی دیں، جے راجہی چھپ کر گئے کیا مقدر تیرا اللہ تے کو حادی کیسے عطا کی دیں، چودہ دے چودہ ایک چار دیواری چھتا کی دیں، در در تے وجن بھی ضرورت ہی نہیں۔ تو پھر منگتا بن کے آ، منگتا بن کے، یہ مجلس حسین ہے، انبیاء سر نبوتی کے اندر، یہ پنن دا دربار ہے، کوئی تلانی مجلس نہیں، بانی دی حیثیت چاہیں شادی ذاتی مجلس ہے، بڑا وقت ہو گیا بھرا نال نبھنے ہاں پھر بھی نبھاونی ہے جے تک زندگی ہے۔ میری صدر تے غور کریں، میں صدر آکھنا چاہنا جڑا بندہ میری مجلس وچ حاضر بیٹھے، میں کو ممبر دی عظمت دی قسم ہے اوکھا جیاں وقت آ گئی تے چھانا لگا کھڑئی، ہائے کلیئر تھی کہ ہمیں آباد رہیں، آباد رہیں، سبیل دا مدعا سب تو چھوٹا ہو کے تیری منت کھڑا کرے نا، جائیداد ونی تو ونڈے میں پرواہ نہ کرے، اولاد ونی تو پرواہ نہ کرے، ہاتھ بدھا نہ دیکھے چاہ کہ مور پہ آ کے علی نہ چھوڑے۔ میرے دیکھیں کسے نام ضرورت نہیں،
छेड़खाने दी कहंदे अकीदे को छेड़न दी کسی دا چھیڑا نہیں عقیدہ اپنا کدا چھوڑا نہیں میری سطر پہ غور کریں قبر دے وچ کہ مولوی ذاکر نہیں وننا قبر وچ کرسی کائنات دے امیر امام دی لگنی ہے شبیر دا مدا ہو کہ تیری منت بھی کرے نا زمانے تے رہ کے علی دے متعلق اتنا سوچیں جتنا قبر تنہا بچا سکے بیدار بیٹھی ہوئی ہے کوئی نہ کوئی لگنی ہے نا بولو سارے تائید کرو کرسی لگنی ہے نا کائنات دے امیر امام دی متھے لگنا ہی نا سترا کجا کیسے لوگ تر گئے قبر راضی ہیں زبر براد تیری جوانی دی قسم ہے ہم آدھے اہل بیت شہید ملت محسن نقوی مرحوم آل اللہ مقامہ ہو نور اللہ مرکد ہو کیسے لوگ قبرہ سم گئے سترہ پر پر کے اوپر دے ہیں لحد میں جو مشکل کشا آ گیا مرنے کا مجھ کو مزہ آ گیا سرحانے جو کرسی پہ حیدر کو دیکھا نقیرین کو بھی حیا آ گیا کیا تیری دھرتی کو شرف ہے ہاں بولو کرسی لگنی ہے مشورہ پی دین نہیں متھے علی دے لگنے زندگی ایسی گزارے زمانے تے رہ کے چار دن دی زندگی میرے سامنے بزرگ چہرے بیٹھے انہاں دے کلیجے چ دعا گننا چاہنا چار دن دی زندگی ہے جتنی گزر گئی پتہ ہی نہیں تے گزر ویسی تے پتہ ہی نہیں لگنا منت پیا کرے نا ایسی گزارے ہیں جہاں زندگی تے چودہ راضی رہے ہیں بندے نہیں بولو ذکر دے وارث راضی اللہ بس اتنی پڑھنا ہے ہی راضی ہیں نو ذوالحج بابا مارے اگلی رات غازی دے بھنے جاؤ کی گزاری ہے سال دی قید نہیں بھائیے جو کتب وچ ملدا ہے مشکور درو گے رہا کی کا تقدیر حارس دے گھر کے نہیں پتہ نہیں میں کتنی سطرن چھوڑ کے اتھاؤں ایک مضمون دا خط پڑھنا چاہتا کوئی بزرگ کوئی نوی کربلا کوئی نوی شام نہیں کوئی نو ظلم نہیں 1400 سال تو وہ قصہ دہرا رہے ہیں ہر نسل دہرا رہی ہے لگتا ہی میں ہے جی میں کب گزرا ہوئے سچ اللہ قصہ وہ ہے ویرن کاری تبدیل کسا قرآن ہوئے کاری تبدیل ہر کاری دی اپنی زبان اے حت بدی کھڑا رومن واسطے نہیں رومن واسطے تیری یا ہے کافی ہے جنی تین کی تھی میں اکھے تقدیر قاتل دے جڑا میڈو نہیں بیٹھا دے داتے حیران بیٹھا ہے وہ کوئی اس تو وڈی سطر میں کیڑی پناوا ایک 7 سال دا بھی ہے 5 سال دا رات عید دی گھر دشمن دا وطن دور بابا مارا گئے امڑی دور بہنا دور کیویں گزری ہو سی بولو جواب دیو ہیں سوکھی گزری اینے گھر والی مومن آئی این دو پلنگ بنا لیتے چاچا کتنے دو پر میں بالکل ٹھہراؤ نال سطر رکھنا چاہنا جو سارے عزادار سمجھ آونے دو پلنگ بنائے سے وڈے کو آدھی کھڑی ہے اتھا آپ سمیں اتھا چھوٹے سمامے
اس آکھ ہے وڈے دے نیرے جاری تھائیں تے ٹھڈا صاحب ار کے دا کھڑے تیری مہربانی اگر ناراض نہ ہوویں اج رات اساں کٹھے سبنے ہیں واہ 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 تیرے جڑاون دا صدقے ہو سکدا ہے ساری زندگی دی آخری رات ہو نہیں نہیں سارے شامل نہیں ہوئے کوشش کرے نا سارا دے کلے دے میرا بزرگ آلے آکھا اس نے سال دے نکھڑے ہوئے ہیں ایک بستر دے ایک رات آرام کر کے محنت کیتی ہے بس میں اس کی تفصیل وچ ونجا نا ایک گھنٹہ نہ بزنا تسا سن دے رہے ہو پڑھن والے میرے بعد موجود ہیں ملک دا ایک ناجاب نگینا میرا چھوٹا ویر مالک زندگی دراز فرمان سلمان شاد ناز اس تو بھی زیادہ بختوں میں میں کائنات کو بہت اے ان ہاتھ بدی کھڑی ہاتھ بن کے ایک منت کھڑی کر دی کیڑی آدھی کھڑی ہے ہکا منت لوائے اچا نہ بلائے میرا گھر والا تھوڑا دشمن ہے مت نہ بولو تھوڑی آواز سنے تھوڑے تے ظلم ہویا میں محمد دی کو کیڑا جواب ہوا مجا لے جا یہ تو مجلس ہے جڑی میں آدھا کھڑا سارے شامل ہوئے نے جھولی کھلاویں لاہور والی بی بی کو مکان دینے سونی وسلی ہے چاچا غازی دی بہن سونی وسلی ہے چھ پتراں دی ماں ہے تو وارث نال تورے جنہ دا ذکر میں کرنے دو کربلا خوش گئے تیری جوانی دی قسم ہے دو شام غریباں دی لوٹی تو نکھڑ گئے جنہ پتراں کو گلے نے گلے نے عرب وچ قبر دی جا نہیں ملی لاہور مدفن ہاتھ واہ بھائی واہ واہ بھائی واہ مزہ لے مزہ میں تیری دھرتی تے پڑھنا ہے ہائے میرا سبحان اللہ گلے نے سندھ دے کنارے تیری مہمان آ تھئیے شام نہ وے سگے لاہور گیا کر اللہ اتنا رزق دے وی جو شام ونے اللہ اتنے تک موت نہ دے وی اللہ بس نیڑے لاواں بات لمبی سم پے جی میں یتیم سمنے کوئی ویلا رات دے گھر چے بیوی کھانا دتے تے چا کے کیوں نہ کھاندا مسلم دی جوڑی نس گئی میرے دیکھ گلینداریاں ملے نہیں ڈھیر ساری جاگیراں واہ بھائی واہ کیا روحانیت ہے جاگیراں ملنی ہے نادی کھڑی ہے کلمہ کہندا پڑھدا ہے ادھے مدینے والے محمد آج سڑویں دے کیا ہو مسلمان ادھے حیا نے بھی آندا سڑویں دے مسلمان ہو کلمہ ہی مدینے والے محمد پڑھ دے او مرے دی اولاد کو واہ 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 سبحان اللہ انعام ملنا ہے بس ستا ہے نیند نہیں آئی سجے کروٹ کھبے کروٹ آدھ رات دا ویلا ستے ہوئیں دوہیں بھرا صاحب اولاد بندے کو دعوت دینا زبر تیری جوانی دی قسم ہے ادھی رات لے نکے کو بابا خواب وچ ملے تے ہیو کو جا کے ستھاک پائے او بابا گھنن آیا وے میرا تے گالی چبائی کدی ہیں طرف کے اٹھے بابا بابا واہ واہ آباد رہیں آباد رہیں وڈا دے دشمن دا گھر ہے منع کر گئی ہے اٹھیں ہائے میں اے پلنگ تو اٹھے بچہ میرے دیکھیں پلنگ تو اٹھے پوچھا اس بیوی کون بال ہے کہ ہم شاید دیو ستر ہے بڑی اوکھی جائیں جے وصول کریں کلیجے جو ہے تھی وے جلے آکھے نہ کہ ہم شاید دیو سن اے بغیرت دا بچہ دے کہ ہم شاید دیو میں نہا اے چپ کر گئے ہو میں نہا انہ دا لہجہ دا سیند ہے ہن بے وارث نیند نہ کرے چابی مکان دیا دے گم میں چھڑے نہ سطر چابی گم ہو گئی
چابی گم ہو گئی ای پتھر چاہے میرا ڈاڈا استاد پڑھدا کئی منزلہ اچھا مکان آئی خان غلام عباس خانارے والا ای تالے تے مارے تالے تے نہیں لگا غازی تے بنے جند جگر تے لگے اندھیرا مکان آ ہاتھ ودا برہندا ہا میں تو دیکھے تے تے تو ودی صدر کیڑی ہے میں کو ممبر دی قسم ہے ان دے ہاتھ انہاں دے سراں تے ہیں اے چاہندا ہے تلیاں پھٹے دیا ہاتھ بن کے آدن حیا کر تیرے مہمان ہے اسا آپے نہ سے آئے شاباش کیا بات ہے کیا بات ہے کرسیاں زاکرین پھڑتے تیرے ڈر تھمبے نال تاریخ ہے اے انج کھڑا ہے نہیں رونا ہے این کھڑا ایس نا وڈا نکے کو دیکھ سکدا نا نکا وڈے کو دیکھ سکدا ساری رات غازی دے بھنے جے کھڑے رہے شاباش میں بالکل نزدیک آ گئی تیری دھرتی تے میں ایک وین پڑھنے خدا گواہ ہے بس صبح تھئی جدا کیتے سر تے ہاتھ رکھے کئی منزلہ اچا مکان آئی کچھ رانیاں ہیں ای ہاتھ چاگی دے روحاں دی تلیاں زمین تے لگیاں نکے دا ہی کھات پیشانی تے بیا بھرا دو ودا کیا کہ اس کوئی سفر چو کپڑا بچ گئی میری پیشانی پھٹ گئی ہے میں رت بن کرے نا امامے ہوئے ہیں جڑے بھیڑی بدائے چولے ہوئے ہیں جڑے ماں واہ بھائی واہ اے ہے تیرے جگر چو ہنج میں صدق تھی ونا میں کائنات قربان کر دیوا نال اس راضی دے بھنے دے او دریا دی سیر کرا روایتاں ڈھیر نی تھائی کتب وچ جو روایات مل دی او حبشی غلام دی روایت ہے او ایک تفصیل ہے اس دے 18 سال کڑیل جوان پتر دی روایت ہے اے بھی لمبی بات ہے میں ساری نہیں پڑھدا اس حق ہے تو کو دریا دی سیر کراواں وڈے پوچھے کرنا کیا ہے آدھے قتل کوئی تو بیٹھا یار جن دے کلے دے جو ہے نکل سی منت کر کے آدھے کھڑے قتل نہ کر ساڈے دل دی حسرت پوری کر شاباش شاباش آباد بسم اللہ دا ثواب ہوئے چاچا غلام قاسم خان کاٹا لا اس اتر پڑھ دے رہا دل دی حسرت تھوڑی کیویں پوری ظالم پوچھے شہزادے منت کر کے آدھے کھڑے نو ویچ ہائے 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 تو جو حاضر رہو میں ہاتھ جوڑی کراں تے واسطے رہا تاں تے رہائی تھی وے میری صدر تے غور تکار آدھے ویچن نال حسرت تھوڑی کیویں پوری ہے آدھے تو وچے سہی بازار ہو وچے سن اگلے بازار اساں وک ویسوں اگلے بازار حسرت ساڈے دل دی ہے متا وک دے ہوئے اساں بھیڑی کو انج ملدے ہو ਸਾਡੀਆਂ ਭੈਣੀਆਂ ਨੂੰ ਤਾਂ ਵਾਹ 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 ਬਈ ਵਾਹ ਵਾਹ ਬਈ ਵਾਹ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਆਦੇ ਨਾ ਮਨਜ਼ੂਰ ਹੈ ਲਾਲਚ ਜਾਗੀਰ ਦਈ ਮਦੀਨੇ ਪਹੁੰਚਾ ਸਾਡੇ ਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਦੇ ਵੱਡੇ ਅਮੀਰ ਨੇ ਜਿਤਨੀ ਜਾਗੀਰ ਆਖ ਸੇ ਗਿਨਾ ਦੇ ਆਦੇ ਨਾ ਮਨਜ਼ੂਰ ਹੈ ਮੈਂ ਤਾਂ ਦੇਖੇ ਜਲੇ ਆਖਣਾ ਨਾ ਮਨਜ਼ੂਰ ਹੈ توڑ تک مات میں دی منت کرے نا یا میری سطر سن گنے ٹھڈا سا بار گیا دے کھڑے نا آج نہ مار آدھے آج کیوں نہ مار آدھے حیا کر نہیں کھڑے آدھے ہی تدی آدھے تیری منت اس وجہ تو کرے نا آج ہی تدی تو گی دیا نا ہمیں نا رسان دے آسے دے کوئی بھرا بھینی دو عید گی دی وین رہائی کوئی عید دے کے واپس کیا نہا کئی بھینی بھرا وہاں دا راہ کھڑیاں دے دیا ہیں شاباش شاباش سونا لگ دے ماتم آباد رامے او غازی دے بھنے جاندی غربت دے ماتم کرنا لا آدھے قتل تو میں کرنا ہے منت کر کے آدھے کھڑن جے ضروری مرے نا ہے تا دی ہلا ہن دے آدھے دی کیوں لویں دے آدھے جل لہ وجے بھینی دی تاں مکڑا لفظی ہوندے نا پتھر تو نہیں ہوندے تانگ مکن دے نی لہن دے عید منا ون دے تیرا ہاتھ پکڑا نالا کوئی نہیں سارے چھڑا ون نالا کوئی نہیں این کوئی نہیں منی اتاں وین ہے بس ویرون
ਨੇੜੇ ਲਈ ਝੇੜਕ ਦਿੱਤੀ ਇਸ ਅਮਾਮੇ ਲਹਾਓ ਵੱਡੀ ਲਹਾਏ ਨਿੱਕੀ ਲਹਾਏ ਚੁੱਲ ਲਹਾਓ ਵੱਡੇ ਤੋਂ ਚੋਲਾ ਲਹਾਏ ਨਿੱਕੇ ਤੋਂ ਚੋਲਾ ਨਹੀਂ ਲਹਾਂਦਾ ਤੇਰੀ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਹੈ ਮੈਨੂੰ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਨਹੀਂ ਤਮਾਚਾ ਮਾਰੇ ਆਏ ਨਿੱਕੇ ਦੀਆਂ ਤਲੀਆਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਰੰਗ ਲਗੀ ਹੈ ਅੱਲਾ ਤੋਂ ਆਏ ਤਲੀਆਂ ਦੇ ਕੇ ਉੱਠਾਏ ਵੱਡੇ ਤੋਂ ਦੇ ਕੇ ਆਦੇ ਵੀਰ ਬਚਾਏ ਵੱਡਾ ਵਾਲੇ ਮੈਂ ਆਬਾਦ ਰਵੇ ਅਮੀਰ ਉਹ ਬੰਦਾ ਜਿਹਦੀ ਹਾਏ ਨਹੀਂ ਥਈ ਇਹ ਦੂਜਾ ਤਮਾਚਾ ਮਾਰੇ ਆਏ ਵੱਡਾ ਇਵੇਂ ਆਏ ਜਿਵੇਂ ਝੀਕ ਤੋਂ ਪਾਣੀ ਆ ਲੈ ਸਾਹਿਬ ਔਲਾਦ ਬੰਦੇ ਬੈਠੇ ਹੋ ਮੈਨੂੰ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਇਹ ਫਿਰਾ ਤੋਂ ਬਾਈ ਵਧਾਈਏ ਇਹ ਬਾਈ ਚਲਾਈਏ ਤਮਾਚਾ ਮਾਰੇ ਆਏ ਵੱਡੇ ਦੇ ਲੀਰੇ ਚਾਰੀ ਥਾਏ ਜ਼ਾਲਮ ਦੇ ਪਾਸ ਦੇ ਕਿਆ ਦੇ ਨਾ ਮਾਰ ਜ਼ਾਲਮ ਅੱਜ ਦੀ ਦਿਹਾੜੇ ਵੀਰ ਛੋਟਾ ਹੈ ਬਹ ਬਿਮਾਰੇ ਪਰਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਆਈ ਆਬਾਦ ਰਵੇ ਤੇ ਤੱਕ ਸਾਰੇ ਸ਼ਾਮਿਲ ਹੋ ਮਿਲੇ ਉਹ ਪਰਦਾ ਜਿਹਦੇ ਤੇ ਮੋਹਰ ਲੱਗੀ ਹੋਈ ਹੈ ਈ ਬਿਲਰਤ ਦੇ ਬੱਚੇ ਕੋਈ ਨਹੀਂ ਮਿਲਣਾ ਨਿੱਕਾ ਤਲੀਆਂ ਤੇ ਕੇ ਉਠਾਏ ਰਹਿਣਾ ਫਿਰਾ ਤੇ ਗੱਲ ਪਈ ਪਾਵਾਂ ਪਈ ਵਧਾ ਕੇ ਦੇ ਵੀਰ ਵੱਡਾ ਜ਼ਾਲੇ ਮੈਂ ਹੈ ਪਰ ਤੁਰ ਨਹੀਂ ਸਕਦਾ ਅੱਲਾ ਕਾ ਹੈ ਇਨਕਾ ਜਾਣ ਪੀ ਹੈ ਵੱਡਾ ਜ਼ਾਲਮ ਬਨੇ ਕਿਆ ਦਖਲ ਇਹ ਤੁਰ ਨਹੀਂ ਸਕਦਾ ਇਹਦੇ ਪੈਰ ਜ਼ਖਮੀ ਤੁਰਦਾ ਲਦਾ ਹੈ ਮੇਰੇ ਸਹਾਰੇ ਤੁਰਲਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਤੇਰੀ ਚਿੱਠੀ ਡਾਲੀਏ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ ਮਾਜੀ ਮਜਾ ਲੈ ਮੈਂ ਤੇਰਾ ਨੌਕਰਾਂ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਬੱਚਾ ਜ਼ੁਲਮ ਤੋਂ ਬਾਗ ਨਹੀਂ ਆਇਆ ਸਾਰੇ ਹਾਏ ਕਰੋ ਤੁਮੇ ਵੇਲ ਪੜਦਾ ਕਹਿੰਦੇ ਜ਼ੁਲਮ ਕੀਤਾ ਹੈ ਨਿੱਕੇ ਵੱਡੇ ਦੇ ਤੁਰ ਤੁਰ ਬਿਠਾ ਹੈ ਸ਼ੀਆ ਸ਼ੀਆ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਮਜਲੇ ਸੀ ਚਾਹੇ ਸੱਤਰ ਤੇ ਹਾਏ ਨਹੀਂ ਕਰੇਗਾ ਆਖੇ ਭੀਰਾ ਕੂ ਕਰਕੇ ਇਸ਼ਾਰੇ ਇੱਕ ਆਖ ਵੀਰ ਨਾ ਮੂੰਹ ਤੇ ਨਾ ਮਾਰੇ ਲੁਖ ਸਾਰ ਜ਼ਖਮੀ ਕੰਡ ਲਾਲ ਤੇਰੀ ਜਵਾਨੀ ਦੀ ਕਸਮ ਆਖੇ ਭੀਰਾ ਤੂੰ ਕਰਕੇ ਸਾਰੇ ਇੱਕ ਆਖ ਵੀਰ ਮੂੰਹ ਤੇ ਨਾ ਮਾਰੇ ਰੁਖ ਸਾਰ ਜ਼ਖਮੀ ਕੰਡ ਲਾਲ ਚੋਲਾ ਲਾਚਾ
عاشق لوٹیاں والے ان کے بعد بہت بڑے مصیب